ئومۇمىي بەدەن ئاجىز، پۇت-قول ئىسسىمايدىغان، سۆڭەك بوغۇملار ئاغرىيدىغان، سۆڭەك شالاڭلىشىپ قالغان، بۆرەك ئاجىزلاپ كەتكەن، بەل ئاغرىيدىغان، ئاسان چارچايدىغان ئەھۋاللارغا قارىتا جىق قېرىنداشلارغا دەپ بېرىپ ئىلمىنى كۆرگەن ھەم سىناقتىن ئۆتكەن ناھايىتى ياخشى قوللىنىشچان بىر رېتسېپ ئېلىپ كەلدىم. تاماق دېسەكمۇ بوپتۇ. ئەجرىم ئۈچۈن فىلىمگە يۈرەك بەلگىسىنى بېسىۋاتىسىز، ئۇنىڭدىن كېيىن فىلىمنى سۆزلەشكە باشلايمىز. يەنە سۆڭەك شورپىسى. بەزى قېرىنداشلار بەلكىم بىلىپ بولدۇڭلار. بۇ بەك ئەتىۋارلايدىغان نەرسە قېرىنداشلار. قۇۋۋەتنىڭ ھەممىسى مۇشۇنىڭدا. ئەمدى بۇنى قانداق قىلىمىز؟ بۇنىڭدا 1 كىلو سۆڭەكنى قاسساپ ئاكىمىزنىڭ قېشىدىن ئەكېتىمىز. بۇنى ئەكەلگەندىن كېيىن پاكىز يۇيۇۋېتىپ قاينىتىمىز. ئوبدان قايناتسىڭىز بۇنىڭ تەمى سۈتتەك ئاق چىقىدۇ. مۇشۇنداق چىققاندىن كېيىن ئەلۋەتتە سۈيى ئاز قالىدۇ، يەنە جارىساق بوپتۇ، تۇزنى ئوبدان تەڭشەپ، ئاسان بولغۇدەي دېگەن ۋاقىتتا بۇنىڭغا ئاق چامغۇر، سەۋزە، نوقۇت، سوڭپىياز، يەرلىك چىلان، ئالقەت، قىزىل ئالقەت. مۇشۇنى مەلۇم مىقداردا سېلىپ، ئۆزىڭىز بىلىپ، بۇنى ئالغاندىن كېيىن شورپىسىنى ئىچىسىز، سۆڭەكنى غاجىغۇدەك بولسا غاجايسىز، ئاۋۇ يېگىلى بولىدىغان نەرسىلەرنى يەيسىز. مۇشۇ بويىچە ئومۇمىي بەدەن ئاجىزلاپ قالغان، بولۇپمۇ يېشى چوڭ بوۋاي-مومايلىرىمىز 20 كۈندىن 40 كۈنگىچە ئىچىپ بېرىڭ. قانداق ئۈنۈمنى كۆرسىكەن؟ ئۈنۈمنى كۆرەلمىگەن ۋاقىتتا ئۇنىڭدىن كېيىن پاراڭلىشىسىزلەر. مۇشۇنداق ياخشى رېتسېپتىن ۋاقتىدا خەۋەر تېپىپ تۇراي دېسىڭىز، خوش بەلگىسىنى بېسىپ، مېنى قوشۇلۇشنى ئۇنتۇماڭ.